اسلام عليڪم دوستو سوپ سيريل پاپ نگر جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن جي بٽن تي پريس ڪري نوٽيفڪيشن پي آل ڪري ڇڏيندا جيئن هر نئين ايندڙ وڊيو سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف. دوستو جيئن ته توهان ميگا سوپ سيريل پاپ نگر جي ايندڙ ايپيسوڊن ۾ ڏسندؤ ته راڻي کي منٺار ملهائڻ جي ڪوشش ڪندو بهرحال آهستي آهستي هو راڻي کي مڃائڻ ۾ ڪامياب ٿي ويندو حالي راڻي ان کي ان جي ڳالهه کي نٿي مڃي بهرحال توهان ڏسندؤ ته منٺار هن جي هر ڳالهه مڃي ٿو ۽ راڻي ان کي چوندي تون مون سان محبت نٿو ڪري سگهين عاشق ماڻهو جو اهو ڪڏهن به ڪم ناهي ته هو هٿ ۾ هٿيار کڻي ۽ توهان ڏسندؤ ته آهستي آهستي هو راڻي جي چوڻ تي وڏيري بالاچ خان کان به بغاوت ڪندو ۽ هو سڄا ڪڌا ڪم ڇڏي ۽ راڻي جي پويان لڳندو ۽ هو ايندڙ قسطن ۾ ملهار وارن جي مدد ڪندو. دوستو جيئن ته توهان کي مان گذريل ايپيسوڊز ۾ ٻڌايو هو ته وڏيري بالاچ خان جي ساٿين کي شيردل تمام گهڻو ڪٽڪو ڏيندو ۽ هوڏانهن توهان کي ٻڌائينداسين ته جڏهن شيردل انهن کي ڪٽڪو ڏيندو ۽ بالاچ خان به انهن جي تمام گهڻي بيعزتي ڪندو انهن جي ڏهاڙي ڇڏائيندو. دوستو ميگا سوپ يا پاپ نگر جي ايندڙ ايپيسوڊ ۾ توهان کي اهو اهو به ڏسڻ وٽان ملندو ته شير دل ايندڙ قسطن ۾ به تيار هوندو انهن کي مار ڏيڻ لاء ۽ توهان کي اهو به ڏسڻ وٽان ملندو. بالاچ خان پنهنجي منشي کي چوندو ته واقعي به هنن مون واري واٺن ۾ ڪو حال ناهي ها انهي کان پوء توهان اهو به ڏسندو ته وڏيرو بالاچ خان منٺار کي چوندو ته تون شير دل کي ڪٽڪڻي ڏي ۽ توهان ايندڙ ايپيسوڊ ۾ ڏسندو ته شير شيردل کي ڪٽڪڻي ڏيڻ لاء وڏيري بالاچ خان جا واٺا تيار ٿي ويندا. دوستو منهنجو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب.